بزم ہے، نظم ہے۔ بسم اللہ۔ صدقے ڈیرہ غازی خاں توں۔ واہ واہ۔ صدقے ڈیرہ غازی خاں توں، جان میں واراں ایندے ناں توں۔ واہ۔ صدقے ڈیرہ غازی خاں توں، کہیں ایندو اکھ بھینگی تاڑی۔ واہ واہ۔ کہیں ایندو اکھ بھینگی تاڑی، پکڑ چڑاب کٹیسوں کیاڑی۔ ہائے ہائے۔ کہیں ایندو اکھ بھینگی تاڑی، پکڑ چڑاب کٹیسوں کیاڑی۔ واہ۔ اوندی ݙیکھسوں اینجھی ناڑی۔ واہ واہ۔ لاغر کریسوں ڄنگھیں ٻانہہ توں۔ واہ۔ صدقے ڈیرہ غازی خاں توں، جان میں واراں ایندے ناں توں۔ واہ واہ۔ گلے گو دا خیال کریسوں۔ ہاں ہاں۔ گلے گو دا خیال کریسوں، کٹ کٹ کے منہ لال کریسوں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ کٹ کٹ کے منہ لال کریسوں۔ واہ۔ اوندا اینجھا حال کریسوں۔ واہ واہ۔ لفظ نہ ٻولے ول زباں توں۔ واہ۔ صدقے ڈیرہ غازی خاں توں، جان میں واراں ایندے ناں توں۔ واہ۔ اونکوں سولی تے لڑکیسوں چا۔ آہا۔ اونکوں سولی تے لڑکیسوں چا۔ واہ۔ وت سوٹیں نال دڳیسوں چا۔ واہ، واہ، واہ۔ اونکوں سولی تے لڑکیسوں چا۔ واہ۔ وت سوٹیں نال دڳیسوں چا۔ ہاں۔ اونکوں کپ ٹک کے چتھڑیسوں چا۔ امان۔ تمبویسوں لاش اوندی ہر ہک کاں توں۔ ہائے، ہائے۔ صدقے ڈیرہ غازی خاں توں۔ واہ۔ جان میں واراں ایندے ناں توں۔ واہ، واہ۔ ارشاد، کوئی دشمن نظر آوے۔ واہ۔ ارشاد، کوئی دشمن نظر آوے، کپس گردن سری پاوے۔ ہیں۔ جیندا دشمن ہک نہ رہوے۔ واہ۔ کپس گردن سری پاوے، جیندا دشمن ہک نہ رہوے۔ نشتر پھیروس ٻکے ہاں توں۔ امان۔ صدقے ڈیرہ غازی خاں توں، جان میں واراں ایندے ناں توں۔ واہ، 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 واہ۔ والسلام۔ مرشد، وسیب واسطے کوئی ڳالھ کرݨی ہووے، کوئی سنیہا، کوئی سدھ ݙیوݨا ہووے تاں ݙے چھوڑو۔ بس ایہو وسیب دے وچ محبتاں ہوون، ایہے شر جھیڑے فساد ایہے نہ ہوون۔ واہ۔ خوشحالی ہووے۔ واہ۔ منافقتاں دل اچ نہ ہوون۔ واہ۔ اللہ سئیں سارے دلیں کوں پاک کرے۔ آمین، آمین۔ اور سارا خاتمہ بھی ایمان تے کرے۔ آمین۔ تاکہ اساں ہک ٻئے دے نال رنجش کر کنے نہ ونڄوں ایں جہان توں۔ مرشد، کیا شاعر رنجش رکھدے نے ہک ٻئے نال؟ شاعر تے ہے جیڑھا منافق مزاج تے نہیں ہوندا۔ ہاں، لیکن عملی طور تے ݙٹھے تاں منافق ہن۔ منافق ہن تے او شاعری نصاب کنے ادھورے ہن۔ ادھورے ہن۔ ہاں۔ شاعر دا کم ہے۔ ڳالھ سݨو، ایہو جہے شاعریں دے کتابیں واسطے کجھ خرچ کرو۔ میں ولا ایہو ڳالھ کریساں، مارکا ریشمی نہ بݨو، گند دا جیڑھا او ہے نا چھٻا، روڑی تے نہ سٹو ہݨ، ہݨ اوندی جاہ وٹاؤ تھوڑی جئی۔